کہتے ہیں انسان کی پہچان اس کے دوستوں سے ہوتی ہے، اور ایک اچھا دوست انسان کو جیتے جی سورگ کا احساس کراتا ہے۔ حق کا۔ بھائی جان، اے منڈی ݙیہدے پئے وے، ایں سارے ٹھیکیدار دی ہے، اوں تے منہ وی ݙے۔ اے لیبر گھنے، لیبر کولوں نہیں پئی لݙیندی منڈی، اے یک ناشتہ کونی کیتے، بے غیرتی کیتی کھڑے نے، منڈی ٻاہروں نہیں نکلدی۔ اے تاں گݙی گھنو، کمیں جہاز گھنو، کمیں بلڈوزر گھنو۔ اے فقیراں دا درخت اے، فقیراں دا درخت نہیں پیا نکلدا۔ ہݨ بھائی، نہ، ہک بھائی، اے فرصت۔ یار، آندی ہے یار، یار، مڈھ جو نپوئی ڳئی ݙے کرو، مڈھ کوں نپوئی ݙے کرو۔ اڄ تہاکوں ݙکھیندے پئے پاکستان دے وݙے چوں وݙے عقل مند لوگ۔ ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر کریسو اور لائک he کر ݙیسو ویڈیو کوں۔ تہاکوں اڄ ݙکھیندے پئے کہ منڈی کوں کیویں رکشے اتے لݙیندی ہے۔ اے پاکستان دے وݙے چوں وݙے عقل مند لوک ہن، جیندا شمار پاکستان دے چند مشہور معروف کیتا ویندے انہاں لوکاں دا۔